اشارات کی مشق۔ الف بے زبر اب، الف بے زیر اب، الف بے پیش اب، الف بے زبر اپ، الف بے زیر اپ، الف بے پیش اپ، الف تے زبر ات، الف تے زیر ات، الف تے پیش ات، الف تے زبر اٹ، الف تے زیر ات، الف تے پیش اٹ، الف سے زبر اس، الف سے زیر اس، الف سے پیش اس، الف جیم زبر اج، الف جیم زیر اج، الف جیم پیش اج، الف چے زبر اچ، الف چے زیر اچ، الف چے پیش اچ۔